بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، عليه أفضل الصلاة والسلام. بالنسبة لطلاب الصف السادس الابتدائي، إن شاء الله النهاردة معنا سامبل تيست نمبر 2 من كتاب الورك بوك، ولكن دايما كلنا البداية مع بعض. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، عليه أفضل الصلاة والسلام. بالنسبة لي طبعا أول سؤال معانا اللي هو سؤال listening، listen and circle، يعني بنسمع وبنعدى دائرة. لو كان نسمع مثلا بنقرأ A و B، بنقرأ بنسمع سؤال وإجابة، وبنركز في number 1 و 2 على الإجابة. أما number 3 4 بنسمع برضو سؤال وإجابة، ولكن بنركز على السؤال. لو جينا نبص عندنا هنا number 1، Number one, what kind of pies do you have? What kind of pies do you have? A cherry pie. A cherry pie. يبقى عندنا cherry pie. Number letter A. Letter A. يبقى نعمل circle على letter A. Number two. How much are they? How much are they? They are 5 pounds. They are 5 pounds. يبقى هنا letter B، يبقى نعمل circle على letter B. number 3 طبعا سؤال وإجابة، هنسمع نركز على السؤال. how many cups of coffee do you have؟ how many cups of coffee do you have؟ I have 3 cups. I have 3 cups. يبقى عندنا A cups letter A، يبقى نعمل circle على letter A. number 2 number 4 What do you eat? What do you eat? I eat pizza. I eat pizza. يبقى what do you eat اللي هي letter A letter B، يبقى نعمل circle عندنا على letter B. يبقى what do you eat؟ I eat pizza. نيجي عندنا question number 2. Good morning. Good morning. Space I speak to Mona. May I? May I speak؟ يبقى عندنا هنا كلمة may، نكتب may. M A Y may يعني هل يمكنني. may I speak to منى، يبقى هنا letter، يبقى number 1 may. M A Y نكتب may. في number 2 معانا she isn't، she is not in right now. in يبقى حرف الجر in. she is، she isn't in right now، يبقى هنا in. Number 3 What time will she be back? What time will she be back? B A C K I'm sorry I don't know. يبقى هنا هنكتب no. No K يعني اللي يعرف K N O W I don't know. يبقى هنا هنكتب no. بعد كده جزء reading. Choose the correct answer from A, B, C or D. Space do you iron shirt twice؟ طبعا twice يبقى how often. How often do you iron؟ how often بنأجب عليها ب once أو twice أو three times. We go to school by we يبقى ourselves. We go to school by ourselves. طبعا هنا I help you لسه قايلين may I speak أو may I help you. The car is a space. It costs a lot of money. السيارة منها بتتكلف ثمن أو أموال كثيرة. يبقى the car is expensive. يعني غالية الثمن. Where Belle go yesterday؟ في عندنا yesterday. يبقى where did Belle go yesterday? My sister doesn't put ولا where ولا put on تسمى put on makeup. My sister doesn't put on makeup. Does your sister wear a wig? Does your sister wear a wig? She went to the grocers to buy groceries. طبعا البقال هتذهب تشتري ايه؟ بقالة. بعد كده circle the old word and replace it with the correct one. Went, chopped, iron, bought. كل دي افعال ماضي ما عدا مين؟ ما عدا iron. ده present مضارع. يبقى نعمل circle على iron ونستبدلها بفعل في الماضي iron ironed، يبقى نفس الفعل ونضيف له ed ironed. he she yourself كل دي ضمائر فاعل ما عدا yourself، دي ضمير ايه؟ ضمير منعكس. يبقى نبدله بايه؟ بضمير منعكس ولا نكتب
بضمير فاعل ولنكتب يو فقط. طبعا يو فقط يعني أنت أو أنتم. between, under, in, below كل دي طبعا colors. دي حروف جر طبعا. هنا yourself بنعمل عليها circle وبعدين زي ما احنا استبدلنا كده بيو you yourself. between, under, in, below طبعا عندنا المختلف مين below طبعا هنا حروف جر بين وأسفل وعندنا إن طبعا هنستبدلهم بمين؟ هنستبدلهم بحرف جر ولنكتب أسهل حرف جر يقابلنا أون. أو إن. eat, swim, fly, oranges طبعا هنا eat, swim, fly, oranges كل دي أفعال ما عدا كلمة oranges اللي هو البرتقال دي اسم. نعمل سيركل على oranges ونستبدلها بفعل ولنكتب كلنا حافظين الفعل go يعني يذهب. يذهب go أسهل أفعال go g o. lemon, apple, buy, peach كل دي طبعا إيه فواكه ما عدا كلمة طبعا buy فطيرة. lemon, apple, pie, peach طبعا فطيرة هنا ونستبدلها بنوع من أنواع الفاكهة ولنكتب مثلا طبعا أي الفاكهة كلها سهلة ولكن نكتب كلمة figs يعني اللي هو التين figs سهلة جدا. ممكن أكتب بنانا يعني موز أو figs الأسهل أكتب بنانا أو figs. بالنسبة لسؤال الباسج القطعة read the passage and answer the questions. Over 30 million people visit New York every year. يعني أكثر من 30 مليون شخص بيزوروا نيويورك every year كل عام. It's a beautiful city. يعني مدينة جميلة. There are thousands of restaurants. آلاف من المطاعم. There are also many shops. وفيها محلات كتيرة. You can see many nice buildings. ممكن تشاهد مباني نايس nice, لطيفة. tours there are found everywhere طبعا الجولات موجودة في كل مكان. I was there 3 years ago أنا كنت هناك من 3 سنوات. I saw many tall buildings شاهدت مباني طويلة مرتفعة. there I made many friends there I made يعني كونت صداقات. the people there are very welcoming الناس هناك يعني ودودة وبترحب بنا. Choose the correct answer. هنختار الإجابة الصح. There are many space building. طبعا هنا قلنا إيه tall أو nice. طبعا هنا nice building يعني مباني لطيفة. You can buy there for. طبعا you can buy تشتري إيه من هناك. طبعا you can buy shops محلات. There from تشتري منين. طبعا بنشتري from من الشوبس اللي هي المحلات. يبقى we can buy from shops. Why do people go to New York? ليه الناس بتذهب نيويورك؟ قال لنا في الإجابة It's a beautiful city لأنها مدينة إيه beautiful. يبقى as ممكن نقول because أو as. طب أنا مش عارف بكتب because ممكن أكتب as يعني مثلا نكتب because ممكن اكتب because وممكن اكتب as. because او as. because او as. it's a beautiful city because it's a beautiful city لانها مدينة جميلة. ده بالنسبة لquestion number one. بالنسبة لquestion number two معانا ممكن أقول because it's أو as it. لو مش عارف أكتب because يعني لأن أكتب as يعني لأن. what did the writer make when he was الكاتب عمل إيه لما كان هناك. طبعا قال لنا I made friends يعني أنا كونت صداقات. I made many friends يبقى he made بدل ما نقول I لأن I هي بتكلم عن نفسه في القطعة يبقى I يعني نقول إيه he بدل I هتبقى he. He made many. He made many friends. He made many friends there. يعني كون صداقات كتيرة. بعد كده عندنا write paragraph of 7 sentences on. هنكتب paragraph من 7 جمل عن the Egyptian Museum المتحف المصري.
ها مين يقول لي كده نعمل باراجراف؟ الأماكن كلها الباراجراف بتاعها سهل. بنبدأ ب I went to the Egyptian museum. I went there. يعني أنا ذهبت هناك. I went. يبقى جملة كده. I went to the Egyptian museum. أنا ذهبت المتحف المصري. بعد كده I went there. I went there last week. الأسبوع الماضي. بنبدأ من أول السطر. I went there last week. I went there with my friends. I went there with, ممكن أقول with my family. I went there with my family. رحت مع العائلة. I went there by car. رحنا بالسيارة. أقول بقى أنا أخدت معايا إيه. I took food and juice. يعني أخدت طعام وعصير. I took photos. أنا التقطت صور. I took photos there. هناك أنا التقطت الصور هناك. ممكن أقول مثلا I saw the memoriams. I saw the mummy rooms. ممكن أوصف بقى أقول it was. سهل جدا. It was a nice. It was a nice day. كان يوم لطيف. طبعا زي ما احنا شايفين جمل كتيرة وسهلة جدا ممكن نتكلم عنه بسهولة عن اللي هو باراجراف الميوزيوم. مرة تانية كأماكن. I went to the Egyptian museum. أنا رحت المتحف المصري. I went there last week. رحت الأسبوع الماضي. I went there with my family. رحت مع العائلة. I went there by car. رحنا بالسيارة. I took food and juice. يعني خدت طعام وعصير معايا. I took photos. التقطت صور there. I saw the mummy rooms. رأيت المومياء. It was a nice day. كان يوم لطيف. بعد كده عندنا سؤال. Rearrange the following words to make correct sentences. يعني هنقرأ الجمل الكلمات ونرتبها. They can do the laundry. They can do laundry by themselves. مرة تانية الفعل بتاعي they وبعدين الفعل can. They can do. They can do laundry by themselves. They can do laundry by themselves. Do you have any cherry pies? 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 بعد كده علي played chess but Mona couldn't play. علي طبعا بنبدأ بعلي. علي played chess. علي played chess but Mona couldn't play. Can I help you carry this bag? Can I help you carry this bag? Can I help you carry this bag? لو جينا نشوف عندنا جمل البانكشويشن. نمبر 1 عملنا تعديل في علي. خلينا حرف الاي كابيتال يبقى هنا. وعندنا في طبعا هنا علي بلايد تشيس بات منى كودنت. عندنا هنا الابوستروف اللي عندنا في كودنت. في نمبر 2 عندنا هنا كويشن مور. وعندنا بدايه الجمله كابيتال. عارفين كل جمله فيها حاجتين. الجمله فيها حاجتين. بدانا هنا بدايه الجمله وهنا بدايه الجمله برضو. هنا في
في عمد حاطط لنا الفول ستوب يبقى في حاجة تانية. وطبعا احنا عملنا مين؟ عملنا كودنت. وفي نمبر 2 بداية الجملة with question mark. ومن هنا وصلنا لامتحان النموذج الثاني، وانتظروا ان شاء الله اجابة النموذج الثالث، والسلام.